ilaahay mahadina subxaana watacaala salaada casrida su waa dajiyey jamaca iyo khayrka allah ina aqbalo. Salaada casar nabigu calayhi salaatu wasalaam wuxuu ku sheegay man sala fardayn dakhala aljanna, qofka labada qabuluutu galaay inuu jannada galay buu nabigu sheegay calayhi salaatu wasalaam. Jannadu galay iyo jannadu gelaya waa kala nooc, kuu galayba maxaa keenay? Macnaha waxaa la yidhi qabowgu wuxuu ka bilaabmaa waxa salaada casar bardi loogu sheegay. salaada casar wuxuu ka bilaabmaa qabowgu ilaa salaada subax, waa labada jeer naftu jeceshahay inay iska sii joogto. ninka naftiisa khilaafa ee masaajidka soo amira ee safka hore soo galaa ilaahay naftiisa wax weyn ku galaya. saxaabadu ridwaan illahi tacaala calayhim ajmaciin markay masaajidka soo gelayaan si cibiliyan u soo geli jireen si aan safka hore looga qaadin, markay ka baxayaan iyagoo isogeyn oo barbo qof kacayo ayay ka bixi jireen. inaguna waa isweydaan markayna soo gelayna masaajidka cidima joogto. marka ugu dambaysayna kala salaada laga baxayna waa nin walba wuxuu doonaya inuu ogu baro, waxaa la rabaa in nafteeda oqolaysiso masaajidka. toddobada qolay ahay maalinta ugu hareeraya waxaa ka mid ah warajulun qalbuhu mucallaqun bilmasaajid, nin qalbigiisu masaajidyada ku xidhan. qofku duruufu leeyahay oo xaaladu leeyahay, arrintaas sidee suurku suurtagelaysaa? qofku isagoo gurigiisii jooga ayaa qalbigiisa masaajidka jooga, jamac u ilaalinaya. ilaahay ilaahay saxaabada qaar kusoo dejiyey walaqad calimna almustaqdimiina minkum walaqad calimna almustaqdimiin baa ilaahay, waan ognahay baa ilaahay leeyahay kuwa xagga hore soo gelayay iyo kuwa xagga dambe. aayaadkaasi waxay kusoo degeen baa layidhaha safka hore iyo kuwa soo maaragtay safka hore soo gelaya soo dadaalaya iyo kuwa xagga dambe maraya ayay kusoo degtay baa layidhaha. sidaa daraaddeed ilaahay subxaana watacaala adduunyada markuu bilaabay nebigu ka bilaabay nebi aadan calayhi salaam. nebi aadan qof bashar caadiya, yacni qof iska caadiya ilaahay buu ku bilaabay, nebigu ku bilaabay isaga waqtigiisii markuu qaatay ilaahay wuxuu ku xudsiyey nabiyullaahi nuux calayhi salaam. nebi nuux calayhi salaam iyo nebi aadan calayhi salaam waxaa u dhexaysay baa layidhaha kun sannadood toban qarni baa u dhexaysay. nebi nuux markii lasoo diray qoomkiisii amarkii ilaahay way qaadan waayeen. habeenay maalintu nebi wuxuu yeeyay qaala rabbi inii dacawtu qawmii layla wanahaar, habeenay maalintu kala hadlayay dadaala diinta laakiin way rumeyn waayeen. inankiisaa ka mid ahaa yaa bunaya kam macnaa walaa takun maca alkaafiriin, inankaygow doonta nala soo fuud gaalada raaci. markaasuu inankiisu yidhi saaawi ilaa jabalin yacsimuni min almaa, buurtaasa ka fuuliyaa wuu biyaha. nebi nuux calayhi salaam wuxuu ugu yeedayaa inuu inankiisa badbaadiyo, laakiin inankiisu inuu badbaado diyaaru maa, wuxuu leeyahay buurtaasaa ka fuuliyay. laakiin bal jawaabkii bixiyay u firsada nebi nuux wuxuu ku yidhi laa caasima alyowma min amri illah, laa caasima alyowma min almaa, umuran biyaha laga badbaadi maayo biyo ma soo qaadan nebigu, laakiin wuxuu yidhi amarka ilaahay biyaha ku dhex jiraa cidi ka badbaadi mayso meesha amar ilahay maray iyo carabdii hadalkii taagan yahay baaba biyihii qaadeen. marka nebi nuux wuxuu ahaa ina ibnii min ahlii waina wacdaka alxaqu anta axkamu alxaakimiin, laakiin ilaahay wuxuu ku jawaabay innahu laysa min ahlik, ehelkaa noo mid ahaa maadaama diintii iyo aan kula qaadanin. qofku wuxuu qof yahay diinbu qof yahay, weliba ilaahay nebi nuux wuxuu canaantay innahu laysa min ahlik innahu camalun gayru saalix falaa tasalni maa laysa laka bihi cilmu inii acidka an takuuna min aljaahiliin, waxaa la tilmaamaa waa canaanta kugu adag ee nebi la canaanto ee qur-aanku taal. nebi ibraahim calayhi salaam inankiisii isagoo wuxuu ugu yeeray inuu guuro inankii nebi ismaaciil calayhi salaam aabihii wadeeca, wuxuu yidhi yaa abati ifcal
ما تؤمر ستجدني ان شاء الله من الصالحين. اقوى وعلى رجل وعلى سمعين وعلى الدرجه ستحب الكوي غرور بس معلم الكوي بدا معلومين يا بدالو بدا معلومين يا كلها المعرفة البلدان بدنا معلومية يا إما بريو بدنا داعي إنه جديد يا واحد كل بني لو بدو يجيبه يو هيا لو هو يو كان معه بدنا هو يو عمل كده عقابتي ودين تدقة عليه بدنا واحد هو يو قال ما مصر هو اللي له مشاري وأبو الله نجوم كانت تحت عبدين من عبادنا صالحين فخانتهما فلم يغني عنهما من الله شيئا وقيل ادخل النار مع الداخلين. لم النبي يريد ان يريد وجهه من بني عين والنبي نوح عليه السلام هي نبي لوط عليه السلام. لما قال النبي دم الكل الى ايام الكسوي قال وين؟ قال لم يقاسني الى يوحى النبي سبحانه وتعالى. وعن الله المشارك ان ما انت خيارها هناك من وقيل ادخل النار مع الداخلين. لكن ام ادم رضي الله عنها نبي رحيم لنعكش ولا تدعش شو فكر بين قضيه ما بين كيلي بصوت الناس واحد اللي عم بقول ومدرسه الكيا يقول لك انت تاعي واحد اللي يسوي فالعصي اوفر سلام الى اي ترك اللي يقول له في الدنيا ان قالت رب ابنني عندك بيت في الجنه وعيالها هي عصي رضي الله عنها الى روح الدنيا يقول لك انت تاعي واحد اللي يقول لك انت تاعي مسوي كيسي وقف عليه مسوي كيو هل تقول يقول بسي هل لا يقول بك ساتي هذا مسوي كيسي قولي هل تنمى بك ساتي واليو هذا هذا بك ساتي فعمل لدار غدا رضوان خازنها الجار أحمد والرحمن ماشيها هل كان كسي الشغل يسوي خاسم حيالا رب ابن لي عندك بيتا في الجنة لا وحن قولي قولي أتا رمي يا روجنا يا نبيس ولو ما رأى كل شيء في أنا وحيد الله سيقول لك إلى هذه السبيا ونجيني من بعض علي إلى هذه وفن عمي على بيسي كبير بعد وقبر بقول تولي عن شوكة وقول يوم على سماح سنتا وقول يوم تولي بقولة وأنا بين الرقاط وواحد اللي هو نبي سليه لكن أبك إلى هذه بقول قالوا هاي إلى هذه سبحانه وتعالى هي إلى هذه أنت إلى هذه شيء ما أنت لا يوجد شيء يوجد شيء من النار يوجد شيء شو رأي الله تعالى سبحانه وتعالى النار يعرضون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب ما أنت يا معي لا يوجد شيء خير فرعون فرعون كلمة آل فرعون فرعون يوجد ودد يشي صبر ويتبع فرعون في الطرف الايام تبع حمام في الطرف الايام تبع قارون في الطرف الايام تبع نبي محمد صلى الله عليه وسلم في الطرف الايام نبي ولد من رسول الله في الطرف الايام استاذ رجل وتدع خسارهما وعد يعني وتدع لبان في وعاتها وبدا وضوء الى اي بوك عصا وهديناه من اجلين بكى وتدع خسارة سيئة إلهي إلى غضب يرد الدنيا الجود إلهي ترسع إلهي يوحشه إما أنت أنا محمد أنت أنا محمد نيو اللغة الميسة وحبه يوحشني قفوا لي وحبه وديني لما أحبه يوحشني وحبه الدنيا وبيبي يعني ومرك عراء يحار الله وحبه لي بيبي يا ناجس يا رب معنا قلبي يزاق أخلاص لما أحبه يوحشني طبيعي سبيل أنا محمد الله اسم الله قام ترى طيب لما يقام طبيب كان طبيب كسوة شيء ناس نبغى نقول شيء أوكيس نبغى نقول شيء حكمكيس نبغى نقول شيء عروكيس كلية ولا تعيانا برو أدنى توما محبوب عليه توكل أو يفعل عليه نبغى نقول شيء حاسسكيس نبغى بس أقول شيء كلية أنا كيو هنا ما نعم يا رب يجيك مو يبانا ولا يبانا أكاعش ولا يبانا مجاهين نبرح هو الشيء يعني وعلى دولة يعني إله هو الشيء لا يبري
فتوكل على الحي الذي لا يموت. وعقل صارتا على أنا دمني من دسي وانا شمعك بلا رب عجر من أراد الزالة فتقوى الله لتخفيه من قد يولي أنه صحيح عطا لك عصر أفنى تدور سينا صحيح عطا لك عصر أفنى ومن أراد أنيسا تدقوا بلا يفيه من قد يولي أن الله يجيس أفنى حتى دور يدور سنشكي لعبا ومن أراد زينة فالعلم يكفيه من قد يولي أقوم العلم أفنى ومن أراد فضل فالطعام يكفيه نك فرد هي درجة درجة الدنيا وراك أوفر هذا درجة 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 وراك أوفر هذه درجة الحولية وسيرية من تاج السوي مدان هي لحاف القرآن كعاف الله كما قرين لا يسير ومن أراد جمالا فأخبار أخلاق تكفيه نك قرب الدنيا أخلاق أوفر قرب أخلاق أخلاق يعني قرب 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 لكن أخلاق أخلاق نبني قرب أخلاق أخلاق ومن أراد عدل فحكم الله يفيه لك حكم عدالة دون إلا يكون بسببه هذا هو عدالة ما يبقى فيه كيف يستمر وإن إلا عدل بسم عرضه حكم إلا عدل عرضه ومن أراد وعدا فالموت يفيه لك هدى وعدا وحروش من دون إلا وعد ما مشارك وعد دون إلا جو ومن أراد الغنى فقناة تكفيه لك الدون إلا وغنى مع الطبيب انت يا رب انه تشوف الاشياء مقطعه هي اوفر ما تدري ولا بيجي تعمل هاي ما بيجي يقول تعمل هاي انت هو عشان كده هو ما ليه عمش شو اللي ما هي تعمل كذلك ما عمريا كمسكين ما عمريا كفقير ما عمريا مد ولد ما عمريا لكن اللي دوري شو بيجي هاي ما بيجي وهاي واحدة مثلا الغنى غنى النفس سيد رادل أريد أغفر وفهم كلامي بإيمان هو ده إيمان عشو وفهم سواقفة دولة إيمان كما قابلية ما لم يكن هذا المسك رسول أغفر لي ومي وإن أتفاق كتا أغفر حاجة كريسة يرطل لك يرطل لك متلاف الرمي مريك مقافية مريك مقوتي حتى لو سوري مكتري حتى لو سوري مكتري شمع لو مكتري هذا بعض الرمي ولما يرد اتلتوا عن مقرأ ومجد من أبعي بسنا تي بعد ممكن أمانة نبي بعد مسلم إيمان كمان الله كان هو مصاري وحصل هذا الإيمان مشو قفوا قدر الله يكون بالسوية إلهنا سبحانه وتعالى هو المسيح رسول الله سبحانه جوبي وقول يا إيمان مسيح مساجد أمينة وصلاة أمينة واستغفار أمينة وسلك النبي أمينة وتوضع أمينة وصبر أمينة أعمال سبحانه لكن إيمان وفق إيمان خلاص وفرعه معنى يوم تاريخين عام عليها شيل المعنى فغير بعض تاسع تاك رابع سيادة لكن إيمان بيئة الإيمان بعد رحمه ومساجد له وآخر شيء القرآن بعد الله كثير في توبية القرآن كثير ما أنت بعد رحمه وقف وراجع وحدة كرمية وكتاب كل واحدة ربعين إلا هذا وقرآن كثير ما أنت بعد رحمه وقرآن نرشده نرشده على الدنيا بأربع عائلة من الله إن أقرآن كل رب ما أقرآن إنه إلهي نبع عام وأنا من الله العام وأنا أقرآن كل رب وبيئة الإيمان وإلى الأهل دعوه إلى قلوس لأن نرش على وإلى الأهل مهاجرين في أنصاب إسحار الله صدح ربه وهو صدح وداع قرآن إلى هذا الشيء المهاجرين والأنصار والذين تبعهم بإحسان وقت قال وقت كم من أبو جديدة هيا بدون حضارة دينا خسارة على الحرب وعب شبه بين سورة العصر سورة العصر إلى أي حروب شعبية إن بلاد مسيرين بيهين خسارة الشعب مرة ثانية خسارة مع الله أفرطها معي أفرطها وكما يهدي معي خسارة الشعب على الشعب إيماني عبر صالح على الله إيمان وعبر عمل صالح على الله صلاة بأبراهيم، صوم بأبراهيم، زكاة بأبراهيم، أعمال صالحات بأبراهيم وفيعتها لكن واحد بعد الوضع وقت الله تصالح عمله وتواصل الحمد لله تصالح مثل خير مشاكل أروا الثاني، أروا فنية، أروا صوت مجوبة، أروا كل مجوبة أيها الذين تعودوا كلا هذا الشيء، غير كلا هذا الشيء صلاة الله ونعباتي، أو أمتي لا يبقى هذا الشيء
وبقي مشيت خضرات الخزاعي ولشان ما تبقى وتواصل الصبر مع المتسلطة وانا سبتها الدين لو عالم وانا مسلطة الدين وعلى عشر وانا مسلطة قفلوا يسلطيوا أفضل منهم حتى عسان نكون في عام معلمنا مريع من وراك عليهم ديمانك هي عماش المراكسين لكن هذا غاتا إن القفل بدأ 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 سوف تكون بكرتا زيادة تكون بكرتا قرية تكون بكرتا زيادة تكون بكرتا دعوت دي غير كنا كنا بقى عوضا ألا بنسمع إن وقت كينا إيمان كينا يدين وقت كينا يدين تكون بعلم ومسؤولين للدنيا إن شاء الله ما أنا خسارات مرضي عوضا إن شاء الله الله يوفق اليوم ديا عليها أرخاتنا حقيقة مرضي عوضا أخذ لوبا دياهي فرح عشان دياهي يا سلام إن شاء الله مستعيدين بريان مستعيدين طبيعي كده.